السلام عليكم دوستو، ونس اگین ویلکم ٹو اشر. میں عمر خان دوست، اس وقت ہم لوگ موجود ہیں کابل میں، اور کابل میں یہاں کی جو ڈرائی فروٹ منڈی ہے یہاں پہ موجود ہے. اس جگہ کا نام جو ہے مندوی ہے، کابل مندوی. تو اس ویڈیو بنانے کا مقصد یہاں پہ دکھانا ہے آپ کو کہ کابل افغانستان میں کس طرح جو ہے وہ اس کا ڈرائی فروٹ کے پرائسز کس طرح ہے، پاکستان سے ڈفرینٹ ہے یا پاکستان سے سستے ہیں یا مہنگے. تو اس وقت آپ کو دکھائیں گے یہ ڈرائی فروٹ کے جو کابل کی بڑی منڈیوں میں سے ایک ہے. تو اس وقت ہمارے پاس ایک دکاندار موجود ہے، عتیق اللہ بھائی، جو خود ایک پٹھان ہے، اور جن کے ساتھ پشتو میں بات کریں گے. اگر ان کو اردو آتی تھی تو ان کے ساتھ اردو میں بات کریں گے، نہیں تو ان کے ساتھ پشتو میں بات کریں گے. تو السلام علیکم. السلام علیکم. السلام علیکم. صاحب خیر. عتیق اللہ بھائی، ٹول نو خپل تعارف را تاوه که استاسو د کم زیزه ایس. ما نوم عتیق الله ده، د موږ د لوګر جی. د لوګر یو؟ او مطلب د افغانستان بختانه. او د افغانستان بختانه لوګر. نو دا اوس را تاوه موږ خپل له پاکستان راغلی یو. او زه خپل پاکستانی یم، د پاکستان راغلی یم. دا کابل ته نو اوس دا راته وایي د دې دلته هلته خو ډرائی فروټ ډېر ګران دي. نو دا راته وایي چې دلته ډرائی فروټ ګران دي، ارزان دي، څه قیمتونه دي؟ ولا سکل غورو قیمت له جای قیمت ده، خو بیا هم گزاره کوي. گزاره دا پستا او دا کاجو دا شاین خارجي مالونه سي ډالر هم قیمت ده، چې شمال قیمت ده کم شي. لا 12 مال راځي هغه ګران ده، او افغانستان خپل مال ارزان. افغانستان مال سکل لري ارزان ده. نو ستا مستا ون بای ون راوښه دا دا دغه دا بوسو ده. خو دي خو وطني دي. او دا جول غوزی لس 1500 روپے نه شروع ده تر 2000 پورې. 1500 افغاني. 1500 افغاني. او دا بادام جو ایک افغانی جو ہے وہ تقریباً 2.4 روپیز جو ہے بنتے ہیں، پاکستانی روپیز بنتے ہیں. تو اس وقت آپ کو ون بائی ون دکھائیں گے، بتائیں گے کہ یہ بادام کم بادام خارجی دے سر لئی بادام دے جی دا کلو بسو دا کلو وہ 100 روپے رہ جی وہ 100 بادام جو تقریباً 15-16 روپے بنتے ہیں. ستاربائی بادام مرتوائی دا مزار لخوان رہ جی جی او دا بسو دی دا کلو 900 روپے رہ جی دا غم وطنی قمبری بادام دا شپک 100 روپے رہ جی شپک 100 دا غم سر لئی بادام دی خدای بیرن شو دا جی یہ 600 روپے کا وہ بھی 600 روپے کلو یہ بھی 600 روپے افغانی دا غم وطنی مالونه دی 1500 امریکایی دی 1500 روپے یہ 500 روپے کا ہے جو یہ امریکن بادام ہے یہ 550 روپے کا ایک کیجی ہے افغانی تو دا پستہ سنگ دا پستہ خود واڑ ایرانی دی 100 روپے راضی کلو یہ پستہ جو ایرانی ہے اس میں جو ہے 1000 روپے کا ایک کیجی دا غیر سادہ دا غیر ترش دا دا تروا دا یہ ترش ہے اور یہ سادہ ہے دا پسو دا پس 500 روپے دوڑا پس 100 روپے دوڑا پس 100 روپے دونوں جو ہے 1000 افغانی اور دا چشتا دا اگا کیختہ دا جی یہ کیشتہ ہے میں اس کو کیشتہ بتے بشتہ ہوں تو دا دا کلو بسو دا اگا کلو 400 روپے رہے کلو بسو 400 روپے کا اور دا انجیر سنگ دا ایرانی انزر دا دا بسو دی اگا کلو 900 روپے رہے کلو تازہ انزر دا 900 روپے دا وطنی مستہ وطنی بسو دی وطنی خی انزر لزر روپے نے شروع دا ترشپک سو پورے دنو جی از انجیر جو ہے 600 روپے سے لے کے 1000 افغانی تک مطلب وہ والے پڑے جو کہ میں نے اگر دکھا دیتا ہوں وہ والے انجیر اس کو خوش کرتے ہیں یہ وطنی مطلب یہ افغان کے اپنے افغانستان کے اپنے انجیر ہے اور یہ والے جو ہے یہ باہر کے نور کتاس دس دس میوہ راوشا اس کے افغانستان کم خپل خپل میوہ لے ریا ہو افغانستان خوجی دا غم میز دا غ توتان افغانستان یہ تو جے سارے افغانستان دا غ بادامون یہ بادام دی افغانستان تور میز دا افغانستان دا غ میز دا افغانستان یہ والے سارے افغانستان دا کشمش سنگ دی کشمش کلو کشمش دا کنداری میز کلو 1500 روپے دی یہ کنداری کشمش ہے اس کو اس کا 1 کے جی 500 روپے افغانی سے اور دا کاجو دا غ سنگ دی الائچی ہندی دی الائچی انڈیا سے آتا ہے انڈیا سے اور دا کلو پسو دا 2800 روپے 2400 روپے 2800 روپے افغانی کا 1 کے جی جو ہے وہ الائچی ہے دا افغانی دا شکر پارا مرتبہ ہے شکر پارا یہ شکر پارا اس کو کہتے ہیں دا کلو پسو دا 1500 روپے دا 1500 روپے نوڈے رمن نسائے کوروادان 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 مہربانی جی دوستو یہ تھی ہماری آج کی ویڈیو امید کرتا ہوں آپ کو یہ پسند آئی ہوگی آپ کو دکھایا یہاں کا جو یہاں کے پرائسز آپ کو دکھائے یہ افغانستان کے پرائسز ہیں اس بھائی نے ہمیں کافی انفارمیشن دی تو سی یو گائز ان دا نیکسٹ ون ٹیک کیئر بائے بائے